دروت ءُ دراہ بات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتیت، وش ءُ دراہ ءُ سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم ءُ گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی ما کہ استیں بلوچی زبان ءِ یک مزن نامیں شاعرے کہ غزل ءِ پڑا یک جوانیں نامے ءُ مئے بازیں شاعر آئرا غزل ءِ بادشاہ ءِ کہ استیں پنام ہم داتگ، ظفر علی ظفر۔ ما چاریں ظفر علی ظفر ءِ شعری توان، آئی ءِ تہا، آئی ءِ شاعری ءِ تہا چی مان، چی است اے شاعری ءِ توکا۔ بلے اگاں شما مئے چینل انگتا سبسکرائب نہ کتگ، تو ایشی الما سبسکرائب بکنے ءُ ایشی وتی دوست ءُ سنگتاں گوں شیئر بکنے، تاکہ وہد وہد ءِ سرا مئے مراگش شمارا سر بہ بنت، گڑا بیل آئیکن ءِ ہما کہ گھنٹی ءِ بٹن ءِ آئی الما لنکوکے بجنیت گوں۔ دوستاں، لبزانک وہد ءِ رفتار ءُ میل ءِ حساب ءَ وتی تب ءُ درشان ءَ مٹان کنت۔ مئے لبزانک ءِ تہا غزل وتی وہد ءُ زمانگ ءِ یک جتائیں فریم ورک ءِ بہرے ءُ من بلوچی شعری لبزانک ءَ ہمے فریم ورک ءِ تہا ظفر علی ظفر ہما نام انت کہ آئی ءَ وتی دور ءُ باریگ ءَ بلوچی غزل ءَ را جتائیں شبین، چہر ءُ چیدگ بکشاتگ انت۔ آئی ءَ ماں شاعری ءَ لبزانی کماہگ ءِ جاگہ ءُ پدا آہانی ارزشت شری ءَ زانتگ ءُ پہمتگ۔ بازیں انچیں لبزانت، انچیں لبزانت، او سرظاہر ءَ انچیں لبزانت، انچیں لبزانت سرظاہر ءَ ظفر ءِ غزلانی تہا جاگہ کننت ءُ جتائیں رنگ ءُ دروشمے کارنت۔ پدا ہمے لبز گیشتریں شاعرانی کرا غزل ءِ ماڑی ءِ بندگ ءَ سنگ ءُ اشت ءِ کارا دئینت، بلے ظفر ءِ کرا ہمے لبز تاں دور ءَ وتی مانانی تہا جکس انت، ایکو جوڑ کننت، پسہ دئینت ءُ ہمے جتائی ءُ گستائی ءُ درآمدیں رنگ کہ آئی ءِ تہا آژناگی است، پہ آئی ءِ نمیران بوگ ءَ بس انت۔ تو ہمے لبز ءُ گالانی باروا سید ہاشمی گوشیت، گال بنگش ءُ بنگیج جہان دار ءُ جہان ءِ، بے گال ءَ جہان ہچی ءُ بے نام جہان دار، گال نام منی نام تئی نام ہدا ءِ، بے گال ءَ من ءُ تو ءُ ہداوند مجاں گار۔ گال بنگش انت ہر چیزے ءِ، گال آسر انت درست ءِ، گال میانجی ءِ توجیل انت ءُ سرکاری ءِ گردار۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد، گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ ءُ پدا گوں لبز ءُ گالاں ما ظفر علی ظفر ءِ کتہ کاری ءَ چاریں، چو کہ بہار سنج آئی ءِ کہ استیں ترکیبی جوڑشتے چون کارمرز کتا۔ ماں چم ءَ جاگہ انت کوہ کہ بیت زراب شراب، بہار سنج بیت وہدے زریت گلاب شراب۔ تن ءِ ہجل، ہیال ءِ تن ءِ ہجل، کدہیں ءَ چمانی جلشک انارکانی ملگور ءِ پیچ ءُ تاب شراب۔ کار، مدتے گوستگ کہ ماہیں گل ءِ دیدار نبی، یا ہدا مارا پہ چماں گوں دگہ کار نبی۔ گندگ ءَ کار یک ہام کہ استیں لس لبزے، بلے ظفر ءَ چنچو کہ استیں کارمرز کتا۔ ہمک روچی زند ءِ تہا منت ءُ زاری یک لبزے گپے کہ ما آئی ءَ اشکنیں، بلے بچار ظفر ءَ چون وتی شاعری ءِ توکا گوں زیبائی ءَ کارمرز کتا۔ منت ءُ زاری ءُ دزبندی کہ من ہیل کتگ، روچے صد رندا ہزار ناز چیا ہزار نبی۔ یا کہ چم بنی آدم ءِ کہ استیں، چم ہر چون زیبائی ءَ گوں کارمرز بی۔ بیا ببر ہوش ءَ سر ءِ کدہیں چماں گوں وتی، نوشگ ءَ کیف ءُ شراب ءِ کسے بے سار نبی۔ سیاہی، سیاہی ءَ بہت ءِ نہ ڈوباراں کہ سیاہی بیکار، پہ وتی دیدگاں آسکی ترا کنچل پکار۔ ظفر ءِ غزل وتی زیبائشت، نازرکی ءُ درشانداب ءِ ردا جتاہیں رنگ ءُ دروشمے ءَ گندگ بنت۔ ظفر گوں بلوچی ءِ بنداتی غزل ءِ زمانگ ءَ گون انت۔ ہمے زمانگ ءَ کہ بشیر بیدار، جی آر ملا ءُ کریم دشتی ءِ گونگیں شاعر نبشتہ کنگ ءَ انت۔ ءُ کموکیں چد ءُ پیسر سید ہاشمی بلوچی غزل ءِ سفر ءَ دیما برگ ءَ ات ءُ پدا سید ہاشمی ءَ بلوچی غزل یا دستونک انچو دیما برت کہ آئی ءِ جتاہیں رنگ ءُ دروشمے دیما ات۔ ظفر ءِ مہرانکی شاعری ءِ تہا یک انچیں شیرکنی یے کہ آئی ءِ تام ءُ لذت چہ آئی ءِ دور ءِ شاعراں جتا ءُ گستا انت۔ ہمے مہرانکی تب ءَ آئی ءِ زیب دوستی ءِ کمال جوانیں وڑے ءَ پیش داشتگ۔ جاگہے آئی ءِ زیب دوستی اسپیتیں پلانی ہور گوارینیت و جاگہے گوات ءِ جان کشگ ءِ ندارگ ءَ شنگ کنت۔ آئی ءِ ہمے مہرانکی زیبائی ءَ یک نامے، لبزے یا مطلب و بزانت، سگنیفائر ءِ واستیگ و محتاجیگ بوگ ءَ نیشتگ۔ ظفر ءِ باروا مبارک قاضی نبشتہ کنت کہ ما کہ بندات کتگ، گڑا ما مارتگ کہ غزل ءِ بادشاہ ظفر انت۔ بلوچی ءِ ہمک عمر ءَ بگرئے و بیائے تہ ہر بلوچ ءِ دپ و دل ءَ ظفر ءِ غزل چو بے نگاہی رچیت۔ ظفر ءِ در ربیدگی راستی اوں آئی ءِ جتاہیں رنگ ءَ سہرا کنت۔ آ چو ربیدگی رنگ ءَ مہر و محبت ءِ لیکہ ءِ رندگیری ءَ کورکائی نہ کنت۔ حالانکہ آئی ءَ گوں بشیر بیدار و جی آر ملا ءَ ہر شپ طارق روڈ ءِ فلیٹانی تہا رنگ و جلوہ و نیپیر روڈ ءِ آشیانہ ءِ بلبل ءِ پرنوریں ندارگ دیستگ انت۔ بلے چوش ہم گوشتگی، وش نیتکانی شگاناں منی بالاد شنگ انت۔ وش نیتکانی شگاناں منی بالاد شنگ انت۔ نی چدو دیم گوں من زیادہیں اوپار نہ بی۔ یا کہ شلیناں ترونگلیں ارساں ادا من زری نوداں دگہ دیمی بگوارت۔ مہر و دوستی تو پہ سیم و زر کتگ، عاشقی آسان کتگ، تو شر کتگ۔ ظفر ءِ شعری ازم ءِ تہا مہرانک و گواچن و پدا چہ گواچن ءَ مردمگیری ءِ سفر ءَ ہمینچو شایگانی و جہانی کیلو بزاں گلوبل ویلیوز ودی بوتگ انت کہ آہاں آئی ءِ شاعری ءِ تہا برزتریں جاہ و مقام بخشاتگ۔ ازم ءِ کمال اش انت مردم آئرا ابرم بلیکیت و ابرم ءِ سوبمندی اش انت کہ آئی ءِ تہا ازم اندیم بہ بیت۔ بزاں ابرم و ساچشتکار گوں یکے دومی ءَ ہمگرنچ انت۔ چونائی ءَ ہوں ابرم ایوکا گیدی ءِ ودی بوؤکیں گوپت و زیبائی ءِ حصار ءِ تہا بند نہ انت، بلکیں ابرم ءِ پژدر ءَ ہما محکمیں مارشت ہوں اندیم انت کہ یک شاعرے ءِ کرا آئی ءِ شاعری ءِ ابرمی رنگاں سہرا کن انت۔ چونائی اگاں کسے ءَ شاعر ءِ باطن ءِ شخص درگیجگی انت، گڑا تہ آئی ءِ شعری درشانداب ءِ چپ راستاں شوہاز بہ کنت، آئی ءِ شعری توان ءَ در بگیجیت۔ ظفر ءِ شاعری ءِ شعری توان ءِ تہا مارا سہل ممتنع باز جاگہ گندگ ءَ کیت۔ سہل ممتنع بزاں کسانیں بہرے ءِ تہا مزنیں گپے ءِ جنگ۔ پہ چم ءِ گندگ ءَ آئی ءِ مانا و بزانت سک ارزان و تلگ بہ بیت، بلے اگاں مردم بچار بہ کنت تہ سک باز جہلانکی ءَ شت کنت۔ سہل کہ تازی یا عربی گالے کہ مانا و بزانتی ماں لبز بلدانی تہا نرم و بروبریں زمین و آسان انت۔ و ممتنع ہوں تازی بزاں عربی گالے کہ بزانتی مکن کتگیں، دور کتگیں و داشتگیں۔ اردو شاعری ءِ تہا اے ردا درستاں چہ گیش میر تقی میر ءِ نام گندگ ءَ کیت و ماں بلوچی شعری لبزانک ءَ بشیر بیدار، مراد ساحر، کریم دشتی و مبارک قاضی ءِ نام گرگ کرزنت۔ سہل ممتنع ءِ تہا میر گوشیت کہ سہل ہے میر کا سمجھنا کیا، ہر سخن اس کا ایک مقام سے ہے۔ و ہر ورق، ہر صفحہ میں ایک شعر شور انگیز ہے، عرصہ محشر ہے، عرصہ محراب دیوان کا۔ جی میں آتا ہے کچھ اور بھی موزوں کیجیے، درد دل ایک غزل میں تو سنایا نہ گیا۔ یا کہ پتا پتا بوٹا بوٹا حال ہمارا جانے ہے، جانے نہ جانے گل ہی نہ جانے، باغ تو سارا جانے ہے۔ ابتدا ہی میں مر گئے سب یار، عشق کی کون انتہا لایا۔ ابتدائے عشق ہے روتا ہے کیا، آگے آگے دیکھیے ہوتا ہے کیا۔ غالب گوشیت، جان تم پر نثار کرتا ہوں، میں نہیں جانتا دعا کیا ہے۔ آگے آتی تھی حال دل پر ہنسی، اب کسی بات پر نہیں آتی۔ پدا ناصر کاظمی گوشیت کہ شہر میں شور گرم تنہائی، دل کی باتیں کہاں کرے کوئی۔ بشیر بیدار ءِ نامداریں یک شعرے کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا، یا کہ من کجام شوہاز ءَ پل ءِ سر جناں، گار و گمساراں خیال ءِ جنگل ءَ۔ کس نہ نندیت پہ باری ءِ اوستا، برتگ رندیگاں گپتگیں ہوکین۔ یا کہ بامے گواہیت چہ بینگیں رکاں، من بشیر بیگواہ رولہیں رکاں۔ مراد ساحر گوشی کہ من ہمے گپا عجب حیراناں، تو کہ زہرے چیا وابا کائے، یا کہ تپتگیں ڈوبرا زوراکیں زہیر چو زرے چول ءَ پرشانا کاینت۔ اے درست ایل ایم ممتنا ءِ کسیں شعر اَنت۔ کریم دشتی ہم اے ردا وانگ کرزیت، آ گوشی کہ گوں من ہمراہیں تسلاہیں اوں ندنت، گوں وتی جند ءِ ساہگ ءَ داراں گلہاں، یا کہ کوہن پہ دیری ءَ نہ بیت گوہر، من ءَ ورنائی ءِ بہا ءَ مدئے، یا کہ کیت پہ سیل ءُ ندارہ ءَ منی قبر ءِ سرا، اینچکیں کارے ءَ پرچا ساہ اوں پیراری نہ شت۔ ایل ایم ممتنا ءِ تہا مبارک قاضی ءِ شعری زیبائشت دل ءَ وتی نیمگ ءَ کشیت۔ بچار قاضی ءَ نشتہ تیاب ءِ دپا، خدائے گلیں قدرتاں سیل کنت۔ یا کہ کئے زانت منی باتن ءِ درد ءَ، ہڈانی تہا گریوگ ءُ زاریں۔ یا کہ مدتی بیت من جند ءِ چمداراں، جند ءِ چمدار بیت قضا یکے۔ ہو، ما دیما تریں ظفر علی ظفر ءِ شاعری ءِ نیمگ ءَ۔ ظفر چی گوشیت؟ نہ بیت کوراس تئی یاتانی مجلس کہ ہر دردے دل ءِ کندیلی روکیں۔ یا کہ شزار انت دل چہ کیفاں کچلیناں، چہ لنٹاں کاگدیں تنگے گراں من۔ یا ترہیناں گم جتیں ڈیلا دمانے، چہ کیفاں کدہیں پرے بیارت۔ او ظفر نزاناں تئی امروز چون گوزیت باریں، مدام نشتگ ءُ نازین شہر ءِ شررنگاں، یا کہ ہما کہ آیاں مشکانی سارتیں ہاپ گرنت، ظفر ما اشکتگ کہ مئے وڑا شراب ورنت۔ یا کہ ماہکان گیجیت وہدی ترانگاں، زہر گرگ لالے منی وشان کنگ۔ دیمترا ظفر ءِ شعراں دلگوش کنے کہ منی بالش چتنت بژنیگ اتنت سک، پدا بالاں کہ تج کت کپتاں داما۔ و ما زمین ءَ وتی برہنگیں پوشیں، کشیں چہ آزمان ءَ شمئے راڑیں۔ و من بال کت پہ جلشکاں کلکشان ءَ، جل و جوریں تیاب ءَ کپتگاں من۔ اے شعر ءَ دلگوش کن ات کہ منی ہدیر ءَ چو کوراس ءَ بناس انت مدام، ہلک ءِ سرگوات ءَ کیا گوشتہ بدے بار منا۔ ظفر ءِ چوشیں بازیں شعر انت کہ اگاں ما آہاں سہل ممتنع ءِ کانیگ ءِ تہا ایر بکنیں تہ آ شعر ءِ آپ رنگ ءَ وتی وڑا مٹین انت۔ شعر و لبزانک ءِ دنیا گوشے یک زرے کہ جتا جتاہیں کد و بالاد ءِ بوجیگ وتی وتی نیمگ ءَ جنزان انت۔ اگاں چہ وہد ءِ گرداپ ہمے بوجیگاں بکینیت و برے برے اے انچو روان انت کہ روان انت۔ غمی کہ پرچیا پادانی انیاں پہ وتی داں ترمپے ہون دلا منت ءَ پہ تو قربان انت۔ شرپمنداں، اش ات مئے مرچیگیں سرحال۔ اے کسانیں شہمے ات کہ ما ظفر ءِ شاعری ءِ سرا دور دات و آئی ءَ رژنا کنگ ءِ جہد کت، آئی ءِ چارگ ءِ جہد کت کہ ظفر ءِ شاعری ءِ تہا چی است۔ یقیناً اے وڑیں یک کوبالادیں شاعری ءِ ازمی بالاد ءِ سرا گپ جنگ یک ارزانیں کارے نہ انت، بلکیں ایشی ءِ سرا جوانیں وڑے ءَ پٹ ءُ پول لوٹی۔ شعر کہ استیں شعری کالب ءِ تہا ایر کنگ لوٹنت و چکاسگ لوٹنت۔ آہاں کہ استیں صنعتی کالب ءِ تہا، تکنیکی کالب ءِ تہا ایر کنگ لوٹی و اے شعرانی بستار مارا شرتریں وڑے ءَ برزتر گندگ ءَ کیت۔ بلے مرچیگیں ہاترا ہمینچو۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکی ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi.